چھٹی تھی تے گھر ڳن، روٹی کھا تے ولا اتھاں آ ڳن۔ الطاف، کم چھکیا ودا؟ ہاں، ہاں۔ کی تساں چھوڑو، اے سامݨے لیلا ݙیکھو، کندھ تے اتوں چڑھے آندے سن۔ السلام علیکم، میں محمد امین، تساں یوٹیوب چینل ݙیکھدو امین آفیشل۔ اگر کوئی ساݙے چینل تے نویں تاں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ اگر کوئی میݙے فیس بک پیج تے کوئی نواں ہے تاں پیج کوں فالو ضرور کریسو۔ تے ول شروع کریندے اڄ دی ویڈیو۔ ہݨ میں تے فاروق اساں ݙوہیں آ چکے ہوں گھاہ کپݨ۔ ݙیکھدے پئے فاروق گھاہ کپیندا پئے برسین۔ میں ہی ہݨ کپوا گھناں فاروق دے نال۔ برسین کپݨ توں بعد ولا ڄلدے پیوں نا، اڄ کݨک ٻدھݨا ہے، گندم نا، اوندی اڄ ٻدھائی کرݨا ہے۔ مطلب بھریاں پاوݨے، بھریاں۔ اڄ گھاہ کپ گھنوں، ݙو ترے جیڑھے بھریاں کپݨن کپ گھنوں، کپݨ توں بعد ولا ڄلدے پیوں کݨک پیسوں۔ جیویں کہ اے ویور چیک کر سڳدو، ݙیکھ سڳدو، تے اے فاروق تے الطاف ممتاز۔ پہلے اساں ݙو بندے ہاسے تے ہݨ ولا الطاف تے ممتاز آ چکے ہن۔ تے ہݨ اے وی آ ڳئے ساݙے نال۔ سکول کنے جیویں چھٹی تھی تے گھر ڳئے، روٹی کھا تے ولا اتھاں آ ڳئے۔ الطاف، کم چھکیا ودا؟ ہاں، ہاں۔ توں ممتاز؟ ہاں، دا کم ہاں، چھکیا ودا۔ تے اساں چار بندے فی الحال بھریاں کوں چھکی امدوں۔ ماشاءاللہ تساں ضرور کرݨا ہے اور کمنٹ وچ لکھݨا ہے، کیونکہ میݙے بھراواں کوں کتھائیں حوصلہ نہ چھوڑ ونڄن ولا۔ جیویں کہ ٹائم تھی چکے 5 وڄ تے 35 منٹ، ایویں سمجھ 5:30، حالی تقریباً ݙینہہ شام تھیوݨ کوں نا تقریباً پورا گھنٹہ دیر آ۔ گھنٹے چ او ساݙے ݙوجھے جیڑھے اے نہیں واہݨ ہن جیڑھے، مطلب جیندے نال اساں بھریاں ٻدھیندے پیوں نا، اے جیڑھے کوندر دے نا، اے ہݨ اساں کنے تھی چکے نے ختم، ایں واسطے ہݨ کریندے پئے بس۔ ولا انشاءاللہ اللہ خیر کرے، ولا سویرے آویسوں۔ ہݨ نا گندم دی کٹائی کر تے، مطلب کہ ٻدھائی کر تے آئے، ہݨ ٻہوں تھکے پئے فی الحال، ہݨ تھک ڳئے زیادہ، کیونکہ سارا ݙینہہ کم کیتے سے نا، ایں واسطے اڄ نالے پہلا ݙینہہ آ نا، ایں واسطے پہلے ݙینہہ واسطے کم سٹارٹ کرݨ توں پہلے ولا اونویں بندہ تھک ویندے نا۔ چیک کرو ماشاءاللہ پیارے پیارے لیلے بھیݙاں دے۔ جیویں کہ ݙیکھ گھندو، کل میݙی ویڈیو کمپلیٹ نہیں تھی، اڄ اے ݙوجھا ݙیہاڑا، مطلب کہ ݙوجھا ݙیہاڑا، کل شام کوں میݙی ویڈیو کمپلیٹ نہیں تھی، ایں واسطے ہݨ ݙیکھ سڳدو سامݨے سورج the view, سویرے سویرے the time check کرو تے بدل شدل اڄ کافی سارے بݨے کھڑے ہن، چیک کرو، اے ݙیکھو۔ فل اتے جیڑھا نا، فل اتے اندھارا بݨی کھڑے، ݙیہدے پئے نا، فل اتے، اے ݙیکھو۔ تے جیڑھا سورج ایویں سمجھو ہݨ نکلدا پیا حالی۔ اللہ بہتر کرے، فصلاں پکیاں کھڑن۔ ہائی گائز، بہت ٻہوں اتے اݙدا ودے، ڈرون کیمرہ ہے ساݙا۔ باقی تساں چھوڑو، اے سامݨے لیلا ݙیکھو، کندھ تے اتوں چڑھے آندے سن گھاہ کھاوݨ دی خاطر۔ ایندے کم چیک کرو، ہݨ پچھی تے ولدے یا اڳی تے آندے، ہݨ ݙیکھدو کیا کریندے۔ یا اللہ خیر، یا اللہ خیر، ول ڳئے، ول ڳئے، کجھ سیاݨا بݨے۔ میں آکھیا اگر آ ڳئے نا اتھے ہی، مطلب کہ اتھوں اگر جے آوے آ کندھ کنے اتوں تے اینکوں خطرہ پیر شیر ٹٹݨ دا، کیونکہ وزنی لیلا ہے نا۔ چیک کرو، اے لیلا ہݨ پہنچے، تقریباً 2، 3 منٹ اینکوں بھل ڳئے، پتہ کیویں گھاہ کھاوݨا یا کوئی نہ، او ولا ہݨ آئے۔ باقی نہیں کنے پہلے، اے پہلے آ چکے، اے بعد، اے او جیڑھا او کندھ تے چڑھیا کھڑا۔ شکیل، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تگڑے؟ اچھا دوستو، جیویں کہ اے ہاوے میݙی اڄ دی ویڈیو، امید کرینداں تہاکوں پسند آوے، پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کرسو۔ ول انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ ملا اللہ حافظ۔ اللہ حافظ۔ بائے۔